अच्छी नहीं लगती है हमें बात किसी की, अच्छी नहीं लगती है हमें बात किसी की, दिल चाहता है बात किए जाऊं अली किसी की, जी चाहता है बात किए जाऊं अली की, आ पहुंची सवारी जो सरे अर्श नबी की, आ पहुंची सवारी जो सरे अर्श नबी की, आई लब फितरत से सदा ना दे فطرت سے صدا ناد علی کی، آصاف الٰہی کی جو تصویر کشی کی، آصاف الٰہی کی جو تصویر کشی کی، ہر رخ سے ابھرنے لگی تصویر علی کی، کھل اٹھا تھا کعبہ کبھی آمد پہ کسی کی، کھل اٹھا تھا کعبہ کبھی آمد پہ کسی کی، ہونٹوں پہ لکیر بھی سلامت ہے حسین پہ کسی کی، ہونٹوں پہ لکیر بھی سلامت ہے ہنسی کی، ہونٹوں پہ لکیر بھی سلامت ہے ہنسی کی، اے چشم مخالف میری زنجیر زنی کی، اے چشم مخالف میری زنجیر زنی کی، دندہ شکنی دیکھ اب ایسے کرنی کی، اے چشم مخالف میری جندہ شکنی دے اب ایسے کرنی کی، جندہ شکنی دیکھ اب ایسے کرنی کی، جندہ شکنی پھر خانہ کعبہ میں قدم رکھ نہ سکے بت، قدم رکھ نہ سکے بت، اس شان سے مولا نے میرے
اس شان سے مولا نے میرے بت شکنی کی ایسا کہ میں خانہ بسا اتنی پلا دے ایسا کہ میں خانہ بسا اتنی پلا دے تا حشر شکایت تشنا نبی کی دل چاہتا ہے بات کے جان